السلام عليكم. عظم الله أجركم باستشهاد أمير المؤمنين. اليوم استشهاد أمير المؤمنين صلوات الله عليه. بطن أمي واسمع أم تصيح يا علي، يا علي الما شرب من منهلك، يا علي بيداء. أنشد يهل الخلق ودموعه مثل السيل، ونادي يهل العزم مو كتر من الحيل. وين أروح وين أشهق نار وليل، وينك يا أبو الحسن وين يا نار ردنا مداد. طالع على أعدائك وشفيعي حيدره، والزم الشباك وبابك أصيح مجنون واريد أبو الحسنين أبدا ما يطيح. ها يا أبو الشرى وأبو وجه الفليح، ينور المجلس حضورك نوره. تشهد العدوان ويشهد كل ملك، وفعل أبو الحسنين ما حد يفعله. سيدي يا مولاي، نقسم عليك بعزيزتك فاطمة الزهراء أن ترفع بيدك المباركة إلى السماء، وأن تدعي لي ولكل الأخوة والأخوات بالشفاء. يا وجيها عند الله، اشفع لمرضانا عند الله. اللهم صل على محمد وآل محمد. صلوات اليوم إلى روح سيد مولاي أمير المؤمنين صلوات الله عليه 1132 مرة. نهدي هذه الصلوات إلى حضرة أمير المؤمنين صلوات الله عليه، ونطلب من الله نظرة تكون لنا إن شاء الله بهذا اليوم. السلام عليكم ورحمة الله وبركاته.